ڪرمپور شهر لڳ هڪ سال اڳ بنگوار برادري جي هٿياربندن هٿان بيگناهه بيدردي سان قتل ٿيل ڳوٺ چاڪر علي جعفري واسي مقتول مير محمد جعفري جي وارثن وٽ ٺاهه لاء بنگوار برادري طرفان سائين محمد شاهه جيلاني، مخدوم عطاء الله ڀٽو، حبيب الله باجڪاڻي ٻين جي اڳواڻي ۾ ميڙ منٿ قافلو مقتول جي وارثن وٽ پهتو. مقتول مير محمد جعفري جي ڀاء هزار خان جعفري، غلام قادر جعفري ۽ ٻين ميڙ منٿ قافلي کي مان ڏيندي معززين کي چيو ته اسان کي ڪجهه وقت جي مهلت ڏني وڃي، اسان صلاح مشوري بعد اوهان کي وردي ڏينداسين. هنن جو وڌيڪ چوڻ هو ته سردار مير محبوب علي خان بجراڻي، مير صاحب مير شبير علي خان بجراڻي اسان جا وڏا آهن، ٺاهه جي تاريخ ڪرمپور بجراڻي جا معززين ڏيندا، هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽين ويب نيوز ڪرمپور.